halkani waxa weeye jamhuuriyadda barakeysan ee Soomaaliland weyn mashaqa ka hadlaya idaacaddeedu waa jamhuuriyadda barakeysan ee Soomaaliland midnimada Soomaaliland baan ka hadlayaa dhalinyarada Soomaaliland iyo midnimada Soomaaliland inaan taariikhda u sheego ee ummada sheegareysa sooray ummada sheegareysa soo diyo sanaad ee majerteen inaan u sheego ولكن يجب ان يكون بيمال بان هاي بيمال يكون المغرشي كان يشجع سومالي لأنه ويل كحرو تما على كحرو ده لا يرد يدير على كبلوك التعب اللي سي مرود تشجع جنا يي وحنا مرة يدك قد اللغة ده نقول برتين وهاي إنه سومالي لان ده هين بشرتين بدل بتشرو ده كي يقول ناقو هو إسح هاي رما سومالي لان ده هاي هو ينكد واللغة ده سومالي لان شرفت لأوزي جايس كبرتاي marka waxaan u jeedayaa dawladda sharafta badan ee Soomaaliland oo Greeshka in laga dad gurayo dad barabadan ama ceel gabaha lagu dhasho ama aan dirahaado amaan biyamaal isku xigno wii dhokeer anaga sidina la xusuqay ama nolo laayay ama nolo baabiyay ayaan ka hadlayaa xuduudeen lay xiraan rabaa oo ku dacwoonayaa dawladda Soomaaliland waxaan u farayaa dheer ana ku dacwoonayaa waxaan rabaa dawladda Soomaaliland inay xuduud صد صوماليا يا صومالي لالا كالا حلو يا صومالي صومالي يا لالا كالا حلو حدود صد صوماليا you know why because حوي انا جايز كالا حدود دي دا نوي يلوكو هاي انتي بطلياني انا مو هانا ريبوبليك صومالي كالا وحين وحين different why you are دوكو دوكو تشرستعمار كالا كالا شراي marka ay la soo marka la kala jiray ayaan walaaltinimo aanu kugu yimid gow orodo orod yadu ordaysa waxaan ordayaa Soomaali way walaalahay ina ku darsado warniyo yaa suxbaday gasho ana ka filayeen aniga iyo ilmahayga iyo ilmaha dambe soo koray ka dambe generation aanu ka filayeen badna ku samaysay warniyo aanu goostay ama farmaajo uga tumay maga xarmaajo aan lahayn ama xarmaajo uga tumay meesha maxaa garowe ama ha uga tumina anigu waxaan ku sheegay halow ina aniisa inaad ah waxaan ku soo qabsan isay waxaan ku sheegay in iyo xarmaajo ayaa anigu dalkayga goostay aniisa soo qabso faram yaman inaad artay waxaan ka sheegayaa calan Soomaaliland baa afka uu qoray inaad artay waxaan ka sheegayaa horta intaan cid abqalin intaan cid horta aanan soo dadku way isku jiraan nimayo dadka lama kala garanayo wixii Soomaaliland iyo dadkii qadad weyta lama kala saari karo waxaan rabaa calanka Soomaaliland inuu dad iyo ku soo gashaan calanka Soomaaliland qofkii qadad weyna hadal markan ka qaado baam waa ku qarxinaya waa ka saaraya isku ceeben meeshan Soomaaliland baa iska leh hasku ceebeenina hadii aad Soomaaliland tihiin waad soo geli kartaa indhaadeega iga dhaaf reexa marka hadii aad Soomaaliland ahayna walaalayaalow anigu markii waa ka saaraya blog waxa aan soo fadhiistay dawladda barakeysan ee Soomaaliland waxaan soo fadhiistay midnimada Soomaaliland ninka Soomaaliland ahayno billaah tawfiiq hasku ceebeenin meeshan way sidda nayay sidda diyo aad uga baxdaa hadaa Soomaaliland ahay هلا السلام عليكم في عندك عليكم السلام شو في يعني لقد هذا وعدتها يا سوماليلاند بتهيدي حال سوكش ناس سوماليلاند رباني حق النوكس هرسا وي لقد هذا حاجات وي هي وان محاتري محاتري ايه ورن ولا وناكسين هي دوحكا سوماليلاند هنو لاتو هنو لاتو محاتري سادو ومحاتري سوكري سيدي فيسبوك هذا سوماليلاند تحاي أي وانو تشوف له الدنيا من نبغى السماء لما نقال لنا إيه ورس موت ده إذا كل ما يسام ما حمر بات كوش غلابة أنا دوين تاني يوم سنة عقبة قبطة وانا قد شوف له حاجة وانو هرد له حاجة إذ موتي هردات كوش هردات كوش ارتبيع
اللهم صل على محمد انا حر لحين حدود ديدا الا انا اسكل دول خيبه حدود ولا وداغات حدود مساق ريال حدود هرت هرتي سومال حدود سو هرتي حد حد هرتي بعد دغني هرتي يو ها ودك انا اسكل سو بوغد بي مال بكو اسر عير غابو هرتي هرتي ما قال قال وين قال وين كبح دول كان اسكل ديره كبح كبح لين كان اسكل ورمل هيدو حمل هيدو اسحق لانو كبح وياه دلاله هيدو وصل يما شرتين بيه خليس فطلع قوصه قدم بيمسو قرين وروح على أخلاق حلو هرتي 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 هذا الدور يا رجل صبي ما لحمدو عيل قالوا كوا كوا عصر مور القرار يسكله لا يروح لا يتشمع وبيجا تشمع بيو بيه بدها بالمودة وبيجا تشمع على رجله هذا الدور يا رجل قطر صلاح ودارت كيف يقول بعد سمع اللي أنا قال يت حمر جيو كيف يقول صعوق حام فريسة كلا هرتي هرتي بس لا يشيء جيا أنا وبيجا تشمع ما يسكله فكن هاد وبيه ما لحمد شوقه ودرك شوقه يا أوقات شوكتهم يا أيا أنا أقول لي أنا ربنا صحيح دو يعني قاموا وقاي كواسي هاي أو يا شيء ديرك كوا ما أنا اليوم لا يسوى مسافري هو يلا وصي حمار أنت ذا هاي ذين بينك ويا منا كوش جيس قريب حمها قال وش يقول قريب ما واحد الكلام برمله إذا حمار هاي خادنا خادن دارد بوها خادن بوها يقول يا هرتي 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 قالوا عليا النجار كوعينا هرتقى النبو سماي لنا. يورستان هرتقى قال لا بواقع هرتقى رتيهم. هرتقى ما شرته صلاها وكليا. هرتقى دقة حدود صدق حلا كرتوا صحرا يا حدود دول السماي لنا وحلا يصير دقة دقة. هرتقى هرتقى من القانة سعودي حلا ولو إلكتري بام هذا سيف على الله بنتو. هرينا السماي لوي كرتوا تلويه وكوله. نما يو كورها مركي الدياردان البورشين نما يو أنا على كيان الدارات كنا حسوقي مشرتين بوب بنادت كنا حسوقي فكر مشرتين مشر أنا ما تشربوا إلى العيد سوقته وحى سومالا على كيل وطو جودة سوق على بليز وحى سومالا على كيل وضني ليدا كعبان ليدا ليدا كعبان أرنتها What's going on What's going on إدو إدو ما في عنص إدو وحى سومالا اللي سوق على مرة وحن سمعنا وضلني إلى دافن قذوينتم. أصليت قذوينتم ماشي محاكي قبانيان. وقوة اللي جنبي. بيجي شورا لما عنا نوقي محينا قربا. إيه. روضة عادمة عادمة الروضة هسي ما أنت يقص علي بالروضة يا المر. هسي. هسي ما أنت قادس. وتبيه بقول يا صوت بالقادرني هو. أنا يوم هستي قلت والله ذاك هذا دوي تعب تها ويا هرم مرينا يا ويا اتكسر قرار لي وقت مرينا هاي هستي هستي قلت دوي انت هذا قاعد سيمان بحسي هذا فرماتو هذا هويا علي ورد اسمع كنا عبدي the past the past man هاي نوغو علي وانا كو علي كرين يو وانا عبدي تاس انتي رأس صوبتي أنا بوس يشجع هذا لذي هذا سلام بوس يا أوكي وعك على يا حدود تصير صحر الله أذل يا رجال بيشجع هذا الكيد أنا ما عك على سياسة دول فوقة فوق فوق أمير سرع يا كهذا يا وعي سمع لنا اللي كوسوق اللي كنا وحنا حين أنا بليز أم بليز فريد جان والله وبالله قدادوينه وكوفرته وحيصوصا لنقسكو دور دير بيصوتك
فيسبوك يصورها يصدرها ورد اللي قريب محشودان دقن ملحة إنه إنجليز كمركو ينهيس لأنه يشتغل هرسو مع اللانا وين ده إنجليز كحتى وحر الهندية الله يكيس كدك وحر قصي حني إنه ناقي إنه قرسان كري إنه ناقو دالي كان سو مع اللان إنه قبله إنه قرسان كري إنه أكتين كسو وريقين وإنه إنجليز قصي حنا قوله قلدو إنتا وحان كوري كيف يقول ما تليانه أفكا يدوانا iyo meel walba ka dhuqay ragoodii naagooda ba khaniisinta ku badan xitaa marka aniga markii Facebook uu soo galay halkaas ku siigeysanay bal dhaqan xumada ka war islaanimo kuma fiicna dhaqan ahaan kuma fiicna khaniisinta laftigooda Yurub joogtay iska qalaayaga u badan yihiin marka walaalayaalo bal ka war maaritaayada marka aniga aan war soo kal soo nahay marka walaal dad gusus iyo sawirtii aad kala wax diga qaadsa iska yar isagoo rabana oo caagu meelaha yaalo maamulyuhu u diray waxay ii sheegayaan reer Soomaaliyeedu adag ugu koowaad leedihiin nimayahow caadibnimada iska dhaafa doqonimada iska dhaafa adaga ugu weynaad leedihin waxa weeye sood soomaaliya adaga ugu xun ee aad leedihin waa iyaga sunbay ku qoshayaan axsaabku ma gelayaan waa khaayime waa wada foojari ebigooda iyagoo dhanba foojari ku dhashaa كلغه هو هي بلاك ماركت ما فهمت كيف يقولوا بلاك ماركت بكس بيسي قادد وينتو داعد ماها ميلاد مالها مركا كود اوغو ير يو كود اوغو وين وا سيف شي كحرو هكا تقليه مدو سطوريا فكين فيسبوك كان كود دادين يا مدو وحا كدادين يا بروفايل كود دو بان دادين بلوك بو ساري ايدا ايدو بشي اديودو نغو نعيبا هاي دتك ديالادا نغو حسوقي ويان dadkina xumeeyay weeyaan aray ugu leeyahay xeerada saaxada xiraan gartaaso qabiil ku sheegay maxay soo qabiil ka maaha alla ilaaha illallah muhammadur rasuul war biya maar ahmed baa ahmed ka dhageysanayo dirka ku nool koonfurta ana keer siinay tawgaada biya maar baa ahmed ka dhageysanayo waraaqay oo igu xigay oo wabiga jaba ma leh oo maalin walba la xasuuqaya ayaan waxba ka dhageysan macallaa idinka ساكي باتي مباتي روح وي وكو اصلا ارغابو وراه ارغابو اسكالي وصومالي لان اسكالي وصومالي وراه تدن دون اسكالي وراه يمن كيمن انا نقول ودقين دالي دارود هذا دارود وارضك وحنا نريد عبد الرحمن شبرتي اسماعيل بل نريد ودقين دالي تعرفت ان مرها شيخ دارود شبرتي اسماعيل اوكي شبرتي اسماعيل لو قبيل بوكرا شبرتي اسماعيل وحو قلا هيكلي هذا التريا كل حساب ترى واللي يبلا وقدم ايش في بغرس على التريا ايش قبيلة انت انا شبرتي والله يا اختي بكورايا مركا وحوية شبرتي اسماعيل التريا وقلا وكو ونمي على التريا اسي يلوكو واحد سكوتي نسكوليك وانا سويتين مركا وحوية تدبات رواقي سيدك على صلاة الصلاة سوري سيد نبي محمد على صلاة الصلاة وعلي والله اسلام واحد جرى درجات صاراي مريحانة وأيوه يو إنه هايو دواعي لك حي يا ملاحي وقرية عورلي مركي لك حي وحنكون كتشيني وحن صار نسكر باركي قال حمار قال وحن صار إسلامي مريحانة وضيع شقبين قال وحن صار نيكوريانو يقول جبوبه تقرحنا لك جبوبي اسلام هاس waxay ka yimaadeen dadina ay caabud waaqo karibay soo timashay tigjiray islaama mareexaanka iyo majirteenka iyo hawiyaha iyo taas ima jiray markaa dad nimba isku guursan jiray markaa islaan baabarka barka daba mareexaana ay waxay la timay awr illa iyo waxay la timay iyadii oo socota cid baa de awrkeedna waa ilaa iyaduna waa ilaa baa la yiri markaa cid war wada hadashay waad karibal isku saraayga hadho halkii islaanta dib ugu noqoto cid qiimeyn weyday markaa islaamiina soo heermi jiray kofre iyo kafeer saqaf wata oo awr wata oo nin meel kaga horeeyay jiray in daareyga koonfurta ayay daareyga isla u soo heermi jiray
والله الدركة الدقن سوبال الأردقن أي ما تشرين وهالك هلو قباعي بعدي بيتر إسلامينا كل قول ساقي والله دالين مريحان كا مترتين كا هوية ناقا وحرب حنا هلاي مرسل إيو حاوة مرسل إيو هذي تولو وين إيو حاوة حاوة دبيا عيو ما عيال ربحنا كا قدرت برغا حوية إليكو ساها وإسلامينا ونمحيني ودير هك دالينو ما عليك ما تفاملي يالنو قديرو تهرير كسو تشيستير فتانو ويني شغي هاي بانا سياد برا نو سلاتي برا حان كوريو نو كوريو حينو سياد برا دي دي رادا نبرو شيني ادو يكو دا يو يكا نو كوريو نو كوريو حينا اي سيقو ينو شيني والله و بالله طلاح برا وحو يسي كذي برا عودا اسلام سو هيري ميو مرا حانا كبو حيو مچرتين انو الريح هنا يقبو دي حا ملاحيو ملاحيو انو الريح هنا يقبو دي أيوة ديارة لها نقول شيري بغني بغني فأي أدرك أنا أنا كان يدور وايد بين الرسالة يا سوري ترتي الله كاسو يماك كاكا يما أيد ملح يكون مطي يا بس عند الحين ما عرفت ما خلص السعودة برعيو دل عسى كنا عفنا أيد يكل يجي نقول عضي هيك سن أيد يكو عسن ملح هو ده كسو كذي ستيب المريحان بيبل مبنتي بركيس لا ما بدن بايل كي هينو هيري مي او دي يا وقت دير سو هيري ما نقول كي يقصو قلي ما فاتي او تبا تبا نينو راي والحمد لله رب العالمين بارو لين هاي لكن ناك كريرو سو هيلاندي والله وبالله مي هيري مي نبا لقا مي هيري ناك سو هيري تي يريكا سو هيري مي تري يريكا يما تيرو السوق يريكا حماد ما كانو من نما سو هيلان بار كحالي من نما سو هيلان كو هايستو ايا دو ستي نما نقانو سلام عليكم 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 سلام إسلامي وقت جاي يجيك راح أنا ده آخره هذه الآخرة ويسعد ما فاتي برجع هو يسمار ويك على تقطي سمار يسقس بلها حاول دبيا يسمان ده يعيش دبيا عب مش واكك ما ترتك وين ما ترتك وده ده آدم أنا بسمار لاند بنا سمار لاند جاي أنا وعلينا ولا أنا يلا هنقول صوت عن بابنا أنا بسمار لاند بنا هاي رك بارو لنا هاي وحي هروسي داري ده قرن جوره وحبي نيجي مجلين او دي او طالعتي حريرين يعني هدي كلامة ان اباي معالي يرتا سقر اباي اباي ابيه ولاشي مريحان باب برصدي ابر انتي وحبي بارا يدرو بلا حقا سيوه انتي اختوري لكن ما قاسي اسكو قرصدي لحكم عيدك انت قدي ديك انت عبر قلنا تدمنا نقوم يصير نقول we don't care انا دي ماتيه كلاور وما حينو وحبي نيجي مجلين لكو حيري شغية صماري يدو يسل الشي oo Soomaalimada aan jecelay oo dad fiican aan ahayn oo qalbiga iyo nafta iyo wadnaha u hayna Soomaalinimada oo dagaalka xitaa xabashada la dagaalamayay aanu dadkayga xitaa aanu baabuur haday tahay wax walba sabaxyada iyo dadkayga aanu sidii u galay ba waxna loo qoro waay prime minister waxna loo qoro waay madaxweyne waxna loo qoro waay ku xigeen waxna loo qoro waxna laga soo qaaday al-kharabat al-hasharat Soomaaliland الخرابة الحشراتنا تي كده عضي دكتا دي قلس الضب يا نمان دي يا سياد برهانا مركورا لسو شقيو إلا يتوبي إلا إلا يود الكامارة يتوبي يقرص ضي وولو حتى قاركود ميناتي اسكو حرين ساو نحق قلين متقرر قدو ناش عين قضاء ناش حمر توبيا أو ديارة لها ماشي كوها يستين ee waxa horta ni waxa dhulbaanta ina salaada awr buuhay rebrua shaki kale rebrua ay hayeen gade gade ya isku miinay akka salaad awr bi khalas awr digay ab awogey waan ay barqaata furay ina kiis xurad ya oo Soomaaliya u dhisay oo dhulbaanta ah oo rebrua oo dhanba yaqaan oo dagis salaad awr dhaqtarka ay farmasiiga laha iyo nimarkii habar jecelay habar yunis saddex raanin أي أقول أبو بابا نجاي أودي عربي يوحي حبشة اللي هاي بايسكو قرحيين مين هذا تذكر سودي كتير بعلمنا هذا من السماء لين تذكر اللي حسوا قنا بعلمنا
قبت لو يستاهلي قد قرأت سواء تاريخ ضد دي بتقانان ضد يوم إن سنة العور ما كنت شري فهمتين وأنا رادي برجي لو تبر عالتك صغير سنة العور إن أنت ود مريك بمدد أنت هاي وفاهم لقيقة فهمتين مرجع وحوية يجو ضد كي يجي سنة الجود يسقون لقيم باع أيا وعلى كينا إلا نتوك توك تو إيه لا بندو بعتهين لا يادو هو هاد مدي كرتان لا يادو فلفوت تاتيرو باور تدصو دكتيب على كنا عيا أفوي رئيس بيقار وجدك كيرو يشوف الدرير ريسو هو عسكر كان لي جاي وري على تارق تدمراع رجل لقى سو مسافرين الله مساء حمد سعود عربي ويجون خنيسين عربة ويدك يجون سو مسافرين بقى تدل سو مسافرين لا تدي جو الدرير مريحان أي دكتور ما تشتني مريحان دكتور تاريخ أول شيء خالع إيه يقش كي لقى صورة وعي وحوي تدك يجوا صالوا حصو خاي ونا راح حصو يكون لسامس ورب العالمين هذا وقت قاس عامي قاعد بشيء عامي رب العالمين هذا وقت قاس أو لقول ترى عامي حارس إلى اللهين فكين كي ما الدوينا أنا أقول هبرود الحمار كل يعني فكين إيه مريحانة يوم شرتينه دارو النص هاجري أنا كوريرا كل يحنا صحيح ده هدي ماشي أنا قدري لو قدري لو عيدا هيك قحيح وفين حسوقي فخنا ورنا حارس ترى ما تهينا قلب جيجو كل مدو بعده أي أي كلام أنت وحنا جم جدين ويسو مالنا ناو إنوي ويسو مالنا لا هو عربي دول دسو مالنا إلى يصير دق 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 إلى حين ده حدود ده أنا أردي بسؤال أنا جيجو نعم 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 والله وبالله طلع إن عيرت ربع وهو يعني إنجليز تحي أو فادر له هو يعني إنجليز أو برعك وكرتي فأنا إذا شو مريحانة صدق بلود بجتي والله لو بلود بجتي وأوتر تليك دغين نحارس ترى أنا قلت بعد ما ورب نبا ما بغلي كنا بقى سلام عليكم عليكم سلام رويدة سيتهاي في على أي ورب الحمد لله أنا وأقول عصنا سومال لأني حدود إذا حرطنا هوية أنا ما قرأت شكرا هذا أي ورن سوما وأنا وضع الحمد لله أدو سيتا هاي أنا هروا أنا وضع في موسيقى يرقب بعنا هنا ها مركوا حوي فرماج وحوي روحان كبوقنا يا قروي سناقنا وآذا يا ويري مركا سناق إنو آذين أنا كحرت الحدود دينا نعمل سنا دو إذين ماذا نأتوقتين ما يوال توغلين السناك هدو يمادو السناك أنا إسكال بيه مال أحمد باكو أصلا هاي أبقى الوحيد أكو أصلا سومالي لان هاي باكو عدالة سوودر كاينة دير باكو أصلا دنبير الدريد باكو أصلا دنبير الدريد باكو أصلا يتاريات كاد مركا وحي عرب يمان كما يمان دنيو دوكا عنو بسكال لان مركا دنبير متاريات أنا إسكال حرتما يا حرتما لهاينا دل أنا إسكال ها لكن أصبح وحيري وحا صوبه وقنا يا قبلة الصوماليا أو باريغا سكويا لمرك وحيري بوساسو إيو يوحا هذا اللاس قرأي إيو لبران يقروي مركا أرواي يا الله مركو يما دمارتي وويل في عرصي البراء ديركي هام قرانسا هاي وانا نيك وقوف ليسن لكن وحيري قورتي إليك سوحن بيني حسوق وقريو ويري كل عاية محارتا كي يلسان annagu de sooniga hadda kor ku sheego waxa ku yiri waa dameer anaga nooraran waan ridayna mar dhow rarkan kor iska rar baan saarnaa rarkan waa kirka qaadayna isbitaalka waalida ku yimid oo cilinina dadka dhimir kala oo tahayniyo mad dakhida gobad u cilinaysan waa markuu dadkii riir ka xasuuqay amar u qaatay ee dawladdu iska dhigay may wala fulay asagu dawlad iska ma dhigo karo waxa weyn man hawiya meesha ku haayo oo wax tasho oo ma marka nimanka hawiya ku haya waxa ku leeyahay ciir gaabiy soo diisana ila aad bay ku yiraahdeen soomaa may asaga ay isagu qiimo xaqiiqda ka lahayn may asagu waxa weyn niman daarood hadda wuxuu aad halo bimaq taref may asagu haya si la ilo maqlo ha waxa way en niman daarooda wasiirra hadda soo baarkay wasiirka warsangeliga ayaa yiri niman Cabdiweli Gaas noo imo budlaan imo marka maadaama budlaan tu sheegato saraag waxay rabaan inay halkaas geeyaan ee ku soo saraag ka batir saraag budlaan waxa saraag ka batir saraag awoogay baa ku aasan sax wal ogiya sax anigu ma saasaa kula qaba waxa ku aasan oo biyamaal baa ku aasan oo gudibirsi baa ku aasan sax marka hadda waa markii la isku roogmanayay marku isku yimaado ee xabada wif xabaalada maale horta asagu dhibir ku leeyahay ana horta sayada baa ku rabay reer Soomaali hadaan lahayn
هاي ورنيو هذا يركي ورقتها خلاص لي سيدا خلانا أنا وسيدا في اللي ما أنت هندي ذا يدري حامل كل مكان من متلو we are serious people هاي ديجا عين باون هاي هاي مو صبي هاي ديجا عاوة ودا كيس هاي ستار رجي وصود دي باتشو ودا ليرا يدي باتشو تميلة ترى عدد بالي هاي هاي أنا عدوس كوي ما دوك دروي أيا كرحينا يشيء بكذي عروتي ذا وانا عند الرابين خلو قولنا ماذا الدوانو مركان خيانا كفير صدا كبرد ذا ما يغير سار قرأو لغلي ها رير قروي هم لا واحد يعني عادير دواري هم بقال يعني هاي كبقال هم بقال هيسان ما انت انا قلت لك اتاد درن وانا هم هيسان هاي هم كيسي سياد بركة لحراي صح واخد دقا على ما نسيا وخو قرحية صح حتى انا برتي دي بارستاقي الى سودي سلاك بنا كحور يستي ببعتي برتي دي بارستاقي برتي لك هدا اي برسن قلي يردو بانتا اي رمين ما تودي عروتو غير سيل نبت قليها ودك وقلنا ورادان ودك سوبيلا بكتر سيهاي تهوال اسكو ديقا دكتا ديقا اسكو داري ميا بطل لانتو دا قبك وقوه انا عكي سلام بودلا انت ايا ربت اني وفتي قدران او ايضاهان قصة الصورة سناجنو اني بودلا كبت هاي او لا اسقوري اني بودلا كبت اسكو صورة انا اردت اكسي اسكو صور كاسير انا ارتوري يقو صور دي فرماتي يقو صور مو يخانا اي ويلك يا ويلك بقولنا يا ويلك الصبر ووالي يا مكتئب وفضي يا مركب خربان تاسين وصقت ساقنا مركب والله يسقى يطلع لكن هايسا رجي هايسا حدود تشوف تسمعني لأن هاي ديجي عبين من التري أولين هاي وحنا سنا بارين حب الذكرين مركب لا بتقول إنه بعثة مرة ويسقى ورسن قلي مرة هو ده مركب بدر تري قاري ساقو تري وقت لا مكتئب صوت سمعني هاي أملاحك قال كل شيء بس القارش هو روي شراء وعمره يوديك عطوس كه قرمونه هو مشكش ولك عه اللي دين على والله قط تقدر دين على عادي وكيل وهو مشكش ودين على دبر دين على دبر كوقط تقدر دين على سق الله عونه اللي يدوي نعتق عليه أي أي كتير مرينا نعتق عليه ودين على الله قوة صار دين على يسق وحكة وصاع أي بيش كتيره هو مشكش ولا ما يفهمتي مرينا قارب ضر هو مشكش ولا سماع لا أنا كتير الدور الدين ما يفهمتي هذا mid facebook ka hadla raga raga hay raga noola way jooga Soomaali laba madax ka yihiin la socya aadi aad oo waxinayad laha sax sax ya ee mid ka facebook maartay midna taaf gelin jiray si aad baraka taqalusay ee qadiyada Soomaali ka shaqay ee bacerteeka ka taqal Allah walaal maxay butla ka hadlaysa captain falso oo reer butla raha oo macerteera waatuma ku dilay Soomaali لما قعبود يا لما قعبود بقى قاري لك حين كابتن فالسو والد اللاعيين مره هرب تلعب حكا الله يا المترتين كما لحظو دي بلامي هذا برعان الصورة صح ما بعدين هذا سيدي بكرايسة كوانك هيربك ها بحرق الله قرأ اي مره حسوس تبين لو سيب الله يرير وحن حسوسون يددخل يا دو تسود بوتلان I have to repeat again waxaan xasuusinayaa bas ka xoolo ka baqan sidii Soomaaliland kawaanka u saareen nimanka sheegareeyay majirteen oo ka tan faarsa kamid aha oo weeraan duwar ku toogtay duwar baa laba gaar ku kala xiray markay isagoo leef ku kala dilaacay jigiga ha marka aan gaabin baawnay ragayaga duwarkayagu ma naxno كان كده صورة سريعة. سيف كابتن فارس أيار حسوسين يا غير كم تبتين اللي دادو وإحنا حسوسين رجيو ورتبتين أيه ودرس كيف وين حيران ده سيرة دبر على تاعي يا سيد هيل بيدوك وقبل بسلا لود دادي هيل بكودي أنت لد سلا لود تشتري هيل بكودي بابساس كلود دادي مركزين بيرا ما مر من هنا يمر ده وركم دجا خوار نقارنا إيه عبد الرساق جنتل نكري عبد الرساق جنتل ما نفرماش تاعي رساق الشيكتور رساق مية سو ما يعرف ساق باي وحوي هندي دارو ده أنا بحرين ويان ما ساق ساق مشكلة لكن هبرت على أنا هبرت على غير ظاهرة جدك كوانك صار ما شفته كروانيك في فات بري قد جا هاي سؤال لا لا نيجا سين هذا راسك سوى هندي به على هذا غير ظاهر بارك الله لي ساق يو بحوي السعودية وسلابة يهردود يو نيكا أفرن بوس كوس السعودية ما قرأ ساق أي إذا بقى هلال إذا بقى هلال بحنا قبيل كيسة أي برجع وارهير توصل في عنو القبيل كوسة ما ينوي نرد كنا نجا وبقى هلال إذا هذا لكن سوق معها سوما إلا وهندي ولا الهندي وفي دونك وعيتها بكرة أنا هديكي
بيور رشح سحاقة اي مركا بدل رشح سحاقة ويساقة هاي إيزاق بيبلا هاي دالك يقال داريق الاسكوبي مكرا وانا واحد وقال تايو كالي ماشي ما حايا ليلي كحد باي كرياتو جيلي كحد سيدة مارت فلسطين تلقوي بولحاو إنا دراني احتيتو بيوكو يقوم حران سموكي بولحاو دارو دا دي سموكي تفرماشا قبيل كيسا ديجي مريحان وانا ماشا دراني مارت ومحوو تاق وقتو عرقاوية كيف كريان قاوة عدوية نعاد الباق وطالع وروح واحولو ريب بدلان باكوير هذين محارة لها نو دادك أدونك وموتي إن بدلاني كمي تايساناق وقالا انت نائمو دادك تطوس ما يغا بودك ودنو مصر رافي كريان هدي مادانا كابتن فارسا كوكوستان ايه يا نادي دريما كبير هاي كابتن فارسا والله حتى مورد المحام بقلي إن انتي سوكت تيك أسنان صفصة لا حدا وطاق يا رغو يا راك بضل مترتينان نشك السيئة ودوك ايقا يا عرور تيدي ما تيدي دكو صوت دولي ايه انتا لو مريحة رواد دي لانو قو بلو ايه تارون نحاي ورنيو اوت ساري اوت ميت كو ديوان اوت ساري ماذا اوكي ما بقربي اوتي واقاس بس مديبا كودي شي اه انا اينا يلا قولي واتي شاف حدا كم اذا هيني اسنا ما يكمل بها هنا كوي كدر سماي بعد هالسوق اسكال كدر سماي البريس قاعد كرينا يجي الله الله أكبر إس إم إم ما خاين هذا تتخيل وحطي ده لقوا حس ولا يقول دلي صح you understand صح لا وانا أنا بري حالة كابتن الشيخ أنا يوم قبل رايح حوك فولي تري أي وحوكها من بركة تقول يا لو بقي مدي نطع لو بفولي يجي بعد أنا بقول لك هو كجسية قاع آخر عطى شنو ده قلي يا جسية بعده والله صح حق بقول لها انا كانوا امال احنا نقول هذه عاد حويني وشهاده المسلمين به دور كشهاده بين دول قريقه اللي ويمي ومريحان يقيمي ولا اسلام هي يوي كي مريحان بها انا وانا كحينا وحن قال هرت ميلها ما تهودك دراسه وكوريرا كريح الاسلام ده سو هي ريمي وقرار سرقه ومريحان هاي اسلام ده لو ينه حاينه اسلام هاي ما يوي كانت هاي لو ينه عابه يا سيمي كان على المورغن حتى وحا مقلا سوى ان الشرائر قوى كسو عرى برعاء ها دل ايه قوغرد بحده ها يا عبايد بحده كابتن ما يا مورغن كي وراي ايه سياد برو سيل كي دورا يقوي صح قبل يسمى اسن انت الشقيقة رنك قواتا مقلا قبل كي بيجي اذا موالا قوي ايه سيبا عمالور دمائي ايه إيه أنا قد دارت بدينا لك حي ومساكين ودي شعبه ما رأتي أنا القديم لكن رجل دو دقة دقة ودريني أنا رجل شي سنة لكن ما تيع عروق ما نسقى شامل وضط في عم باتي والله كودي مركا فرماتي ما تيع عروق ما رأتي أنا لا يهرت الشيخ إنه لك حي إلى هود كنا لك حي أنا بقوم إلي فق الشيهين وأنا اللينا يندد كودو برا هدنا ما تيع عروق اللي بتبادلني أنا رحبيني أو محيط كل قطعة خلينا هذا عم بيحكي أيوة ما بنربينا في وقحة المركب بدت ده وحوي حبة الصعدة ما دام حبة اللي جب حيو ده رشيرة على الرحين أو ده عشبي لحين رشيرة على الرحين ده وارك حينا وعاد وحفي عن ما قرر قارب بقولي سلحي لا يد بدأ تجي لان تجي ميلا بدن تجي أنا أوجي هنا نمن مريحان كوك السيين لا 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 سيب راح صلي ولا شاهدين هذا حلو قرية حنا خير وعوضوا قديم عوضوا قياك يعني أي ذا يضرب شيء هذا فرماتي وحاس بكرة لعسم وقتها إن أسلمت وأرجع الحساء ما تيجي بكرة لعسم والله أبوا هديت أسكت طيب Oh my God وحنا من سنة أسلمت وياها هاي دولتي أريد أوه أكيد صار فاين مية فرماتي وحكى لعسم أسلمت وأرجع الحساء وحو ورتم وقتها فرماتي وحكي شقين جل السفارة دم رايكن كا
صورنا لدو قوري تري بنام بحضة مركي أسان أنتو صواب بنام بحضة أيوه أساقنا على كسيات برئية مصور كيسة توقاتو بنام بحضة تروني جرد ذات كان وارقة قحسو أسان أمتو وحوابين وحشيقة يعني لما حسوقين مقرتة مركي أساقا دو حكا دا دعصان نولوش هذي الشغنات سفارات دي يو حكا بربوري إساق كأرسو يهوية با يا الله وسكو عياري الله وسكو عياري والله بلا إله الله وسكو عياري لكن أروح إلى ورا لا برادين ما دامت هي هويو إللي كان يمكن دورتي نعم لله ولا هو نبي تتريد أصلا رجب يسوي إللي هويو سيد ناقد لو يكان نقطين إسلام ولا هو نبي تتريد ما ما من نقول إن جدا هاي إللي هو بيا الوارد ترى حد كان سكو كاستان ماشين هذا ما ينكر منكر هو حوالين من هوية لكن صدي ويكوش قيستان وان من هوية وحكي ضمبي وحشة شجع منكر عقل بضم ملا هذا ولا عيرنا يا ولا جديد يا ما قرتي وحقي ما سوكم أول لح بلاد بأول حد كار شيخ شريف وكان وون عيري ورقصيص وموجود يا مركه هوية روح سياسيين تهوية روح وحيون ملايين يعني كانوا سكتش لعسية وعن شيء لعسية وقار إياه كم يدعو شجع وحما سوكم لا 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 وسير واي هاد وسير بالا قد يقعد وسير وقد يقعد قبل ساق وقعد يريد كم ذو يا رجعون لكن أسر كيس حمر كل شيء والله وحوم عليها وساق ساق خبرت علي إنه يهاي ولا سمع لا ساق وراح اللي له دافعي ها ما هو ده حتى صوبت الأوضة بقول سمع لأني كم بعمل كلها ها ها كاس كاس وساق وها لكن لو قد يصدق وحيس كان قرم قرم رن خوفر ها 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 خبرت على واي كاس وكل شيء على غيره ما حلاقي وساق يحقق وقتي قهر كل شيء له جاي ترى كوان مرة منه وح الله وح ساقة ورجوري مرة منه وجوري حدان حمر كله هاي مركي هوري مرة منه وصار مترتجع لقول له حجور عكران ولا أنت الرجل ورقباتي نكيري ما ده قد أدوه نبوة كجور على الرش إنا هذا اللي دقيسه إنه مرة منه حواك مرة منه اسمع الله هذا يركي واحد كلها متقنا نكيس عن موسى تاجر كهاب تري وجوريه وجوري اللي يحضر بكلها مرة منه اسكاكدا هوية اسكاكدا هوية كالي وقراي ساخلي ايبك كور في الدهبشين ورايا اه واتي لو توقتي ماشي بقى لو توقتي صوت الدوكا يقوم من بعشر كعادم حي قليه ميركا لي مينا اونا رسان بلن وغدسا مو براعك ديسو براعو هاتي روضيك الدهبشي ولا لو سكرتو ميغة شري صح مركاينو براعك ديسو سمي هاي صح حي قليه حمر يا قليه حمر وقلب وقلب اسكول دوكا يا رب لا معنو عانتين رو رسي ما يلا ري حمركا بل يرى الله وقلع والله عتك وسيو ده سيد بل اللي رح يجي العتك اللي يجي ليا مرة كده مرة وتي عرض الروح صغير سقيمة بام بام لسيج يا دي لمرة إيه هذا والله أنا قلت الصبح بنا نضرب شنو نبى الدولة يصير الروح صغير أبسلوتين هذا بدأ أزكى مقعتين دي أردي سومال بخرج على كي سومال يا كوس وري هاي إيه هذا اللي الروح صغمية تاعي مايا مايا ودم بوين على قلبه تاعي ما يوا كراهية وين ووادن بوين للجلاي أنا جرالي كمان هين أنا جوا أنا جوا أنا جا أنا جا نفتر كي يوال الحسوقي بس أنا جرالي كمان هين ودارد وحدة كحسوقي ودولة دارد بيت دولة هوية ما يوا دارد بيت دولة دارد بيت يبقى دولة دارد بلا ولا آه لكن ما تسمعه لكو بابي لما أنت صح إيه هوية وحيلش قديم عنا يدخلون دكان كسوق كل ما دم ما تحوي نبادي باقي كراهية هني اللي كيبلي مال يدركيني يو حاجة دكان كسوق وده خوب كقاطع ده ما يا أذنك أنا وين بتاعنا أنا حاجة إيه وحرية لك أذنك وحوي وحنا رواينا سناج وسفر ماك وصوع أنا كنا حاجة إيه حاجة إيه سلاك هدي نقص صعلو أنا إللي كنا حاجة كسوع قرحية أنا كنا حاجة لك قرحية لما تضي عروته دو هلا شوف بيراكوري الله ربي يرمي بشرتين الله ربي يبغى قبامي يبغى سوي الدري ورا اللي هذا المادير نايم كوري طيب كهذي سوافك كقصة كهذي نسي أنا كنت وقتني لو أنا مريحان بعدين دعوة على صوغة ليو مشرتينا ما بسوي الله أري الله ربي يبغو قبو قهره ويا رب دري ورا اللي هذا سوسة دي سبوس كفرعي دي مو أبي كهذا ولا عباية هذي ناس كبيه بيران وصحراء اللي توجي وعثمانه هذي ما في كوش شوي نادر هذي ما في كوش شوي ليك نفتي وكم بحر ما إنه كان هاسيون نقول أحد نحرس وحروقه بالله
أوبير بارو وجهك كسرين حارس تسيح محاد عليك بحكة هذه دو سيسين لكن صو صو هنا بيس كسيسان إيه حارس بيا وقف دفتر كسي سعته بيا وقف تحس كعادة أنا بيا نقول ويندي أنا قاعد صدق أنا كومي من دلخيجة دلخيجة لايو وارو لايو ناو عبو هاي تيك هذا ورافك كعكس بين هذا ترى ورا إلى وكل حارس فهمت إلى لا اسمع روتنا ترى ورا واحد فهم كنت برا دقيقة قد لا نمرين يداو عيب بدن باهلي لكن نادر كادو أفكر لقاش ما كادو في عتو بدو بدل قاعدة مركب التجمع السحر اللي هادو بدل أضي الناس إذا كادي سووا شو ما يكادي لعب سبيا لقنا علي تاني كانوا هردنا ونسي سعودي بس كأخره سعودي تاني كادو أفكر لقاش ما دري أنا كوش بدك كادو سيد ما ونورشوا قمة تلقى رحمة كم كي عرفت رو ودع صراحة أنا أخوي كده سعروس اللي قمة دي وين أنا ذاك أخوي كده سعروس اللي قمة سعودي إنه بيرتوا قشاع القمة هي إنه ديار ده القمة الشيلي مش من حريصة تالي ما ينحرس ما أقوله من ينحرس دايم ما مسرحته إنه وانا صاير طع تبع الرامن النقضي وان أجا وحتى تعرضت وح كفانا وارضوا ده يلا بتشيح هنا ركوب حريق الدولة ده ودي تاكل شعب كبرعو هاي حتى فرماتي وحتى الله أكبر بانو الله أكبر فرماتي وحو عمسي الله أكبر قال الله يا قال الله يا أشهد هو قمرين المحا بشرتين بدل واركويو ناحي هاد كيما عمي سوما قيوا داتين لفوهو دي مقرانسا سوما قيوا ساود داتين لاد الله يبان خود دارتين بير اكتين ديو مقالا بير ليدا هذا يوان داخلين مكت لنا عشر سولي وارسوما قدل كمركي بربورين دي تار مارتين هذا سنيد دو حشي شاقو راح دم مكت آه. بكوة هلا يا مات بكواس عدو حي عمي ماركا فرماتا دو يدين ماذا انا وقتنا ورد بريق عروينا وقبر دليل عروانا هاويا لكن قد بانا صدح قريبا هل كان بحيوح ابنائين هي حبضيه دوش وقوه بريق شري عنو صح لو بحيوح هذا برشد عوي حقيقو حتى لو حقو براي لديك ليه فرماتا هذا فرماتك والله يا كوري إلا دعاك قلع ربا تبا لا إلا قلع ربا والله قريا هذا فرماتك السناجي ما تقالك وقليسة سوماها وقليا هذا ما يقال أرغب بيش الضبان بحيا وقليا بي اي مركب فرماتك دو سناكوي ما كاذي سعبسي كاذي سنو عبسي لا ولا لا كاذي سنو عبسي لأن حريس بوها إنو ولا ما ترتينك وحرمنا مع العبدولي قصد حرقونا حي إلى هالك ما كنا ترى من عبد الله قاس حتى يصير لفتيس أي سليد رشيشة مريعة تبغى أكسيد أي حقدر ما نيا مريعة بحكي وياي ريا حقدر ما نيا اليوم هذا مسوق للدورة وحقدر ما نيا بيت إن شاء الله إن شاء الله السلام عليكم أنا ما وين كهذا الله دت كهذا وعد جلسة هوية وكذا one nation هوية people ما يدير كي يد بيمالك وده دجال كذا لكن لفتيه لكن بيمالك وشرير أصلك ودير ما هو لصق ومحين وش يا جري هذا منا قصي قار وروح بدن بارك قارك وقود الدفء قود بدن وروح دورا با هذا أنا دجال في جري ولا إنه هو كيرس هذا شرير يوم بيمالك يا جري دجال في قلبه له حبضة على سكتي يا عالية حبضة على سكتي وات كهرتيدا نقول ولا إنه وات كهرتيدا هيا السلام عليكم السلام عليكم